اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، یوٹیوب چینل دے نال میں ہاں تہاݙا اپݨا بھرا، تہاݙا دوست قاری محمد ناصر قادری۔ جی ناظرین، تساں یوٹیوب چینل قاری محمد ناصر آفیشل ݙیہدے پئے ہو۔ انشاءاللہ اللہ دے کرم فضل نال بالکل تساں ٹھیک ٹھاک ہوسو۔ اور سوہݨے نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلے نال بالکل ٹھیک ٹھاک ہوسو۔ ناظرین، اڄ دی ویڈیو بڑی پیاری ویڈیو تے اچھی ویڈیو ہے، اساں بݨیندے پئے ہیں۔ انشاءاللہ تساں سݨسو، تہاݙے اے ویڈیو ٻہہ ویسی۔ ہک گزارش کرینے ہیں۔ سب توں پہلے پیارے دوستو، اے جیڑھی ویڈیو اساں بݨیندے پئے ہیں، تساں مکمل ݙیکھسو تاں سمجھ آسی۔ اے اساں کجھ غسل دے بارے تہاکوں ݙسݨا چاہنے ہیں، غسل دے فرض کیڑھے ہوندن۔ ناظرین، ویڈیو مکمل ݙیکھسو، تہاکوں پتہ چلسی، ویڈیو مس نہیں کرنی۔ کجھ ایہو جیہاں غلطیاں ہوندن، انسان او چھوڑ ویندے، جیڑھی وجہ کنوں غسل نہیں تھیندا۔ اگر ساݙا غسل ٹھیک ہے، ساݙی ہر عبادت ٹھیک ہے، ساݙی نماز ٹھیک ہے، اگر ساݙا غسل ٹھیک نہ ہوسی، ساݙی کوئی چیز ٹھیک کائنی، اتوں انسان گناہگار رہندے، اللہ تعالیٰ ناراض تھیندے۔ جیڑھے گھر دے اندر غسل کرݨ والا، جیڑھے بندے اتے، سادہ الفاظاں وچ آہدے پئے ہیں، جیڑھے بندے تے غسل واجب تھی ونڄے، اگر او گھر وچ واجب ہے، اللہ تعالیٰ دے رحمت والے فرشتے نہیں آندے۔ جیڑھے رحمت دے فرشتے ہن، او گھر وچ داخل نہیں تھیندے۔ جنبی حالت والا جیڑھا بندہ موجود ہووے، فرشتے داخل نہیں تھیندے۔ اساں تہاکوں تفصیل نال ݙسیندے ہیں کہ غسل دے فرض کتنے ہیں تے کیڑھے کیڑھے ہیں۔ آغاز کرݨ توں پہلے چھوٹی جئی گزارش ہے، جنہاں دوستاں نے حالی تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، او ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسن، ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن، تاکہ آوݨ والی ہر نویں ویڈیو تہاݙے کول بآسانی جلدی جلدی پہنچ آوے۔ مزید اساں تہاݙا ٹائم مس نسے کریندے، ویڈیو دا آغاز کریندے پئے ہیں۔ ذرا توجہ کریسو، غسل دے فرض کتنے ہن تے کیڑھے کیڑھے ہن۔ پیارے دوستو، غسل دے فرض ہن ترائے۔ غسل دے فرض ترائے ہن۔ پہلا فرض کیڑھا؟ پہلا فرض ہے ناظرین، ترائے دفعہ کلولی کرݨا۔ ترائے دفعہ کلی کرݨا۔ کلی ایں طریقے نال کرو کہ پورے منہ وچ پاݨی پھیل ونڄے۔ اے پہلا فرض تھی ڳیا، کلولی کرݨا۔ ݙوجھا فرض ہے نک وچ پاݨی سٹݨا۔ سدھے ہتھ نال پاݨی سٹݨے تے کھٻے ہتھ نال ایں چھوٹی انگل نال نک صاف کرݨے۔ ہک کولی ہݙی، نرم ہݙی کھڑی ہے تھئی، اندازہ ایہو کرو کہ پاݨی اوں جا تک پہنچ ونڄے۔ اے ہے ݙوجھا فرض۔ پہلا فرض کلولی کرݨا، ݙوجھا فرض نک وچ پاݨی سٹݨا۔ تے تریجھا فرض ہے پیارے دوستو، تے پورے جسم کوں صحیح طریقے نال دھو ݙیوݨا، یعنی کہ پورے جسم تے پاݨی سٹݨا ترائے ترائے دفعہ، تاکہ اے خیال رہے جسم دا کوئی حصہ بچ نہ ونڄے۔ ہک دفعہ دوبارہ سݨ گھنو، ترائے دفعہ کلولی کرݨا، ترائے دفعہ نک وچ پاݨی سٹݨا، ترائے دفعہ پورے جسم کوں دھووݨا۔ اے ہے پیارے دوستو غسل دے فرض۔ امید ہے تہاکوں اے ویڈیو اچھی لڳی ہوسی۔ انشاءاللہ ایویں اسلامی ویڈیو غسل دے بارے، غسل دے سنتاں ہݨ ݙسائے سے، غسل دے فرض ݙسائے سے۔ انشاءاللہ آوݨ والی ویڈیو جے اساں بݨیسوں، غسل دا سنتاں ݙسیسوں۔ غسل دا سنتاں کیڑھا کیڑھا ہن؟ اے دے ہن فرض۔ اے خیال رہے، اگر غسل دا سنتاں کجھ رہ ونڄن تاں وضو غسل تھی ویندے۔ غسل 10 سنتاں رہ ونڄن، غسل تھی ویندے۔ ہک سنت رہ ڳئی، سنت کوئی چھٹ ونڄے، غسل تھی ویندے۔ اگر کوئی فرض چھٹ ونڄے، ول غسل نہیں تھیندا۔ ول وی اساں ایہا گزارش کریندے ہیں، جنہاں دوستاں نے حالی تک ساݙا یوٹیوب چینل سبسکرائب نہیں کیتا، او ساݙے حوصلہ افزائی واسطے یوٹیوب چینل سبسکرائب کریسن، ویڈیو کوں لائک کریسن تے گھنٹی دے نشان کوں دبیسن۔ ہݨ ملدے ہیں آوݨ والے ویڈیو نال۔ اسلام زندہ باد۔